Fərqin islah qarını güncəy gün dəyişdi. İslah yay vaxt alsan. İn fərqin sanı zindəgi içə, öz şiyalay, adı deyəsin bu tarz zəhin samcın. Zəhin qəsini har manin. Əgər bu asa qalat hata süveriyiz. Əgər ne patı, akoy doh meyli yaxınızı panin zindəgi sahi kar. Məgər əgər bu tək doh sını sahi kar, əgər me temə doh mot av, bu qoz kamiyab həmeşin. Məkini yusorcun bəy məvə, hat veri o qaltas kət pakan. Adı o hat veri qaltas kət pakan. Allah tələ həni məkudur. اگر حتن وہ ہیں کہ کافر کافر روز مگر اخ دوست او ان فقری یا سلاب ان سمجھ او مش ایمان ان انون ایمان ایمان کے ساتھ اس گوئی مس موت ونو تو یہ ایکس دوست کھلی مومن روزن وول تے حق اس وجہ کافر روزن وول ونو تو اگر ان ایمان کے ساتھ اس مزے اخ دو مول تے اٹھ گوس موت ونو جنت مستحق کنا اج وجہ ان مول گا اپ نفر حق اس وجہ روزی مسلمان حق اس وجہ روزی موحد پتہ ان ساتھ اچھا اکتا یہ امس ہاتھ ویری پتہ آخ دو بیاد لاس تو ان دو کورن ان تھرو اللہ تعالیٰ سے شریک ان تھرو شریک اور پتہ مو جی اس شرکس پر ونیو امسی خطر گوا جنت ہمیش خطر حرام جنن اکتا سن چکو شیر شیر امس جتا نقصان گسان چور امس جتا خوید ایوان چ اصل سن سن یہ پس شیر شیر سوئر تیشی تنا زائی تکر کیا سوئر تیشی کیا بنا بچا چکو شیر شیر اصل سن کی تو توے چھ سی درود پران چھ تس اذکار پران چھ افسوس تن سار گسا اخ شخص چھ سون بزرگ چھ ساتے من کی بزرگ سون اخری عمر ووت صبح نماز کی نیرا صبح نماز پت اذکار پران گڈ اس تہ بڑ بڑ ایم ائی پران کی تراوا سٹی کر ہو یہ تری یل گڈ اس نس پٹ کرن کی وا اگر یہ اذکار پران چھ وا اگر یہ ذکر کران چھ مگر انسان چھ تعجب گسا گڈ اس یہ تم کلمات ونان انسان چھ دپان وشکم کلمات چھ ونان یم اللہ تعالی سن سٹھا قیمتی کلمات مش قران لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير ايش برا اجن يعني ايش الله تعالى توحيد اظهار کرا اور ايش الله تعالى صفات ان کیا اظهار کرا مگر پت پتا افسوس گدان چھ ان سات کے ان پت پت تم کلمات منان چھ ان سچ شریک چھ الله تعالى کرا ان سات تران فکر انسانس کہ انس کوتا سزا چھ لوگ کیا ہے کہ یشو کا قبر امس طرح فکر یہ میں گوڈ وون ان سے گھا بچت مگر اس نے دم پت یہ کاروائی کام کر ان سے گز بہ ہمیشہ جن اس نے سمجھ دی سم سوچ بہ کرک بزرگ مو الفاظ سے خوش کہاں بزرگ سن کن الفاظ سے خوش گسان کہ یہ گیا تھا کنش بزرگن اس بزرگ گزرا مت دنیا اندر اس ان اللہ اللہ تعالیٰ سے بزرگ مجرا چھ کنش سن ون مت اللہ تعالیٰ سے ٹھہرو شریک ون مت کہ اگر وہ کنش بزرگن ون مت اللہ تعالیٰ سے ٹھہرو شریک سو بزرگ سن بزرگ کی سو پان تیل مشرقی مانو حقیقت تھا بزرگ ہم ہستا چاہنے چھن کوئی صحابہ باس آج مان ہوئی پتی اس آسان ایتن کان بیا یعنی سو پتہ دیئے نا سو شرکت مزلاک پتہ سان تپن یہ گو بزرگ یہ من لوکن نے یہ آج پتہ سی کہ بزرگ کس بنا تم لوگ کیا کر کو توشی اک مسلمان تو شو یہ آیت کس کہ اشوشان کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن پر کی